बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। हज़रात, अल्लाह रब्बुल इज़्ज़त का बड़ा इनाम है हम पर कि अल्लाह ने कुरान की तालीम को आम फरमाया है। और कुरान ऐसी चीज़ है जब पढ़कर सुना जाए तो जहन मुतमईन हो जाए, दिमाग को ताजगी मिल जाए, ईमान दोबाला हो जाए, ज़ुबान की तरावट से समात की तेज़ी में इजाफा हो जाए। और इस कुरान पाक की बरकत से अल्लाह रब्बुल इज़्ज़त ने बीमारों को शिफा अता फरमाई है। इस कुरान पाक की बरकत से अल्लाह ने दुख दूर फरमाए हैं, परेशानियां दूर फरमाई हैं। बहरहाल आज 6 फरवरी बरोज़ जुमा 2009, आज का दिन हमारे लिए बड़ी खुशी का दिन है। आज ये कुर्रा हजरात यहाँ जमा हुए हैं, अगरचे मकसद कुछ और था, काम कुछ और था, लेकिन हमने अपनी खुशनुदी के लिए और सुनने के लिए, फरहत महसूस करने के लिए इन हज़रात को तकलीफ़ दी है। ये हज़रात इंशाअल्लाह हमें कुरान पाक पढ़कर सुनाएंगे। तो इस सिलसिले में सबसे पहले मैं हज़रत कारी मोहम्मद इनाम साहब, जो माशाअल्लाह आला मुदर्रिस हैं, मदरसा हुसैनिया सादिया मदनियतुल उलूम देवबंद से तशरीफ़ लाए हैं। आपसे गुजारिश है कि आप अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम।
ماشاءاللہ حضرت قاری انعام صاحب نے بہت اچھی تلاوت فرمائی، اور جس طرح انہوں نے اپنی اچھی آواز میں باوجود اس کے کہ طبیعت ناساز ہے، دوا لی ہے کچھ دیر پہلے، اور اس کے باوجود الحمدللہ آواز میں بڑا اطمینان تھا، اور لہجے جو ہونے چاہیے ان پر کافی قابو ہے الحمدللہ۔ دعا فرمائیے اللہ ان کو اور ترقی عطا فرمائے، اور اس فن قرات میں اور جذبہ، اور اللہ پاک ان کو اور ہمت عطا فرمائے۔ بہرحال اللہ قاری صاحب کو جزائے خیر دے۔ اس کے بعد میں دعوت دوں گا حضرت قاری محمد حسن صاحب، حسن علی۔ حضرت قاری محمد حسن علی ماشاءاللہ 2 سال قبل عالمیت سے فراغت ہوئی دارالعلوم دیوبند سے باقاعدہ، اور تعلیم کا جذبہ اب تک باقی ہے، اور اسی لیے قاری محمد حسن علی دارالعلوم میں شعبہ تجوید میں اپنے ذوق اور شوق کو باقی رکھتے ہوئے زیر تعلیم ہے، اور بڑی خوش قسمتی ہے ہم کو کہ آپ نے جس استاد کو چنا وہ بھی ہمارے ایشیا کے عظیم قاریوں میں سے حضرت قاری عبدالرؤف صاحب ہیں، تو گویا حضرت کے شاگرد یہاں موجود ہیں تو ہمیں حضرت والا کی یاد آنی ہی ہے۔ بہرحال حضرت والا کی بڑی خدمتیں ہیں، اللہ پاک ان کی خدمت کو قبول فرمائے، اور میں دعوت دیتا ہوں حضرت قاری محمد حسن علی صاحب کو کہ وہ تشریف لائیں اور اپنے اچھی آواز میں، اپنے اچھے انداز میں ہم سب کو قرآن پاک سنائیں۔ تشریف لائیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف كلا لو تعلمون علم اليقين كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين
لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. صدق الله العظيم. माशाअल्लाह सुभान अल्लाह। आप हज़रात ने समाअत फरमाया कारी मोहम्मद हसन अली को। और ये होता है, अभी तो तालीमी वक्त है, मश्क का वक्त है और ये सीखने सिखाने का वक्त है। यही वक्त है जब मश्क की जाए, तजुर्बात हासिल की जाए और इसमें जितना हो सके हम जो है इसमें मेहनत करें। यही वक्त है। उम्मीद है कि जब सीखते वक्त ये हाल है, अल्लाह ने जज्बा दिया है, ये आवाज़ दी है, मुझे उम्मीद है कि जब सिखाने का नंबर आएगा तो उन बच्चों को जिनको क़ारी साहब लेके बैठेंगे इंशाअल्लाह बहुत तजुर्बात से नवाजेंगे और इंशाअल्लाह ताला इस काम को फ़रोग़ मिलेगा। अब हमें खुशी होती है, इस वक्त खुशी हो रही है हमें ये देख कर कि हम में ऐसे लोग भी अल्हम्दुलिल्लाह मौजूद हैं। हज़रत क़ारी असदुद्दीन साहब मेवात से ताल्लुक़ है, मेरे बड़े अच्छे दोस्त हैं और मुझे तो हैरत होती है इन्होंने कितना बड़ा हक अदा किया है। मैंने फ़ोन किया, हुजूर को दावत दी, कहाँ भोपाल 10 घंटे का रास्ता और जयपुर तशरीफ़ लाए हैं मुलाकात के लिए माशाअल्लाह। बहरहाल अल्लाह ने आपको बड़ा इल्म, बड़ा जज्बा, बड़ी अच्छी आवाज़ सभी इनायत फरमाई। मैं चाहता हूँ कि आप चंद मिनट जितना आपको मुनासिब मालूम हो कराते सभा में हमें सुनाने का शर्फ है।
وما ولد لقد خلقنا أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا بددا أيحسب أن لن يره بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل ويعلم أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا بددا فيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدريك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه
والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار موصدة والذين كفروا بآياتنا هم أصحاب
إياك نعبد وإياك نستعين بسم الله الرحمن الرحيم بسم الله
فمن آمن وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون. والذين كذبوا بآياتنا يمسهم العذاب بما كانوا يفسقون. وما نرسل المرسلين إلا مبشرين فمن آمن وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون. والذين كذبوا بآياتنا يمسهم العذاب بما كانوا يفسقون. وما نرسل المرسلين إلا مبشرين فمن آمن وأصلح فلا خوف عليهم ولا هم يحزنون. والذين كذبوا بآياتنا يمسهم العذاب بما كانوا يفسقون. قل لا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول لكم إني ملك قل لا أقول لكم عندي خزائن الله
ولا أعلم الغيب ولا أقول لكم إني ملك إن أتبع إلا نورانی اور برکتوں سے بھرپور اس مجلس کا اختتام دعا پر ہوگا. اور اس سے پہلے میں عرض کروں کہ یہ مجلس اچانک منعقد ہوئی اور اللہ نے قبول فرمائی. میں نے آخر میں اس لیے پڑھ دیا تاکہ اس لوگوں کی شرکت میں بھی جو شریک ہو جاؤں اور مجھے ثواب ملے یا انشاءاللہ مجھے کچھ نہ کچھ حاصل ہوگا. اور امید کی جاتی ہے کہ انشاءاللہ یہ حضرات دوبارہ پھر تشریف لائیں گے کسی موقع پر انشاءاللہ پھر ان سے استفادہ کیا جائے گا. مجلس کے اختتام دعا پر ہوگا. خالص الدین صاحب سے درخواست ہے مختصر دعا فرما کر اختتام کریں. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا اغفر لنا ولوالدينا ولأساتذتنا ولجميع مشايخنا ولجميع أحبابنا ولمن حقنا علينا ولمن أوصانا بالدعاء ولجميع المصنفين ولجميع المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. یا اللہ اپنے فضل کرم سے ہمارے گناہوں کو معاف فرما. یا اللہ ہماری خطاؤں کو درگزر فرما. الہ العالمین سیئات و حسنات سے مبدل فرما. الہ العالمین گنہگار ہیں، خطاوار ہیں، قصوروار ہیں، رب العالمین مجرم ہیں. یا اللہ اقراری مجرم ہیں، اپنے گناہوں کا اعتراف کرتے ہیں. یا اللہ اپنے جرموں کا اقرار کرتے ہیں، اپنے فضل و کرم سے معاف فرما. یا اللہ اپنے فضل و کرم سے معاف فرما. الہ العالمین اپنے فضل و کرم سے معاف فرما. الہ العالمین آپ کی بارگاہ میں قبول فرما. ریاکاری سے مجھے تلاوت سے حفاظت فرما. اخلاص اللہ عطا فرما. تیری رضا نصیب فرما. اللہ آپ کے غضب و ہم سب کی پوری امت مسلمہ کی حفاظت فرما. الہ العالمین مانگا نہیں آتا بغیر مانگے عطا فرما. الہ العالمین خصوصاً آپ کی بارگاہ میں قبول فرما. اللہ ہمیشہ کے لیے دین کی اشاعت و خدمت کے لیے قبول فرما. یا اللہ اس کی عقیدت و محبت دل میں پیدا فرما. اپنے سینے سے لگا کر ہمیشہ چلنے پھرنے سونے اٹھنے کی توفیق عطا فرما. اللہ ہر وقت سونا جاگنا بن جائے اس توفیق عطا فرما. خصوصی فضل فرما. الہ العالمین محض اپنے فضل و کرم سے محبوب صلی اللہ علیہ وسلم کے سرکت پر ٹوٹے ٹوٹے کلمات کا آپ کی بارگاہ میں قبول فرما. جزا اللہ عنا محمد صلی اللہ علیہ وسلم بما هو عامل. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.